دكتور تكسو كما دين المهن صوت دادي هاي تابن هادك بعين فضل مركا إيمانيسي أصحان وحا إيسام إيسا أردن بأضن مجعس سوال الغادي إنا إيمادي أبو وقتوغا في ملكي غيري أغاني محاس بليز إسكي أسطر حدا دارت حتى إفر بعد السلام عليكم ورحمة الله وبركاته دماوا السلام الصوماليين أدوك ملك استكجكت وحنا الله نلاش هذه واحد ولكن محمد عبد الكريم علي ولا الكشوي ذا ليس عادي أنت حنص إله حنقال تعفنت مثل عفنت كوزيد دوانا نقول لماي برادر كينغ سيكي هل الله محلل محمد عبد الكريم سلانتا سيد شرفت على أسوق قد بسي يعني أنا قدوم يجينا وقباصي برنامج كان مانت ماشي أتاجنا وحلا ده لايف تشيلين برنامج كان وصعند وأنا هدو إله يرى لك النقض هل كم كم استاجيو aan xaggan waxaan la jooga laba hablood oo martino ah labadoodana jilinka ku ficay hin dabcan barnaamijka aan jileyno labada qofba ayaga xulanaya barnaamij sens waxa qaadan doona aniga ahaan hadda aan xulanaya yaani aad u adag yahay very difficult aan aniga waxaan sameyn doonaa gabadha inaan ku jeesjeeso ur inay leedahay oo kale gabadhi dhinaca waalidkeed ayan u sheegi karin oo kare culays uu ka hayo anigana aan ku jeesjeesaa yaani diri labada dhinac ka gubtay oo kale jileysa ana qaybta jeesjees kan fadhiya laadaran filinka ka ah aadiyad wixii qaabka loo jilay sidii noqonaysu arki doontaan sida caadiga ah filin hadda aragtay waa nolol dhacday ama wax dhici karo maanta markaa meesha waxaan ka sameeynaa wax jira oo dadkeena qaar ku dhaca iyo xaaladda ee maraysa gabadha iyo wiilka qaabka gabadha ugu jeesjeesa booska wiilka sii kiya qaadana booska gabadhana waxaa qaadanaysa dawan and only my sister jinnada nada qurux linkeeda top 10 waa wadna nada haddada kugu soo dhawayna stage soo dhaw wow jaa qurux leedahay oo soo wacay ah ilow yah aw isku soo galay adiga ma bi soo wacay ismaa waxa waxa maxay khawas mad xanuun aanu soo kuma dhayn ilaa ku soo wacmaanay soo wacay yaa ka nolosha dhana iso maxaa ka khaldu ka sameeyay taleefanka iga soo wacay karta maxaa ku keenay adoo taleefankiiga soo wici karo maxaa ku keenay maxaa la imaanay waajirinta maba ka baxdid bijiro markaa ku arkay waajirinahay waa intaa ka dhacay kana yeela kana boodbood shaqadaada maa waxaas kor uga bax maxaa wa maadaada ana soo kuma dhihin markaa ila kulmaysid qoraal iso qor anaa ku imaanay ma rabo inay dadka igu ka arkaan abo kowa fiinad ma xasku bedda shada aniga waa ogtahay aabahayga nin caana waa lacag la yaqaano ma doonaa inuu ka arko marka ila kulmays qoraal ii soo qor kowa fiinad ahad markaas baran yani safiina la hadii jirtaad ma xasku bedda mushaakil aniga soo kuma dhihin marka ila kulmays qoraal ii soo qor maxaa ku keenay hadda maxaa ku keenay shaqo kartiib hada ترتيب هذا ترتيب هذا هل سؤالك في دينا شمي صدوان ربطة وات شمي صدوان ربطة ما هذا هذي ما سي ككل شمي صدوان ربطة ما هنك صدونا لايك افهم سي كالي ما هذا ما هذا صدونا هذا وقت انا اقول كله يعني افكار مردم بيالغا مغلس اخو مدين اوكي لعل عنك ما حق اسمه لا انا قال عاد تنكوسو ديوي ما حنكوسو ديوي dhaqtar tagso kuma dhihin ilmahan soo daadi hay taaban aniga soo kuma dhihin aabbahayga waxaana dumaqlo gurigaa laga saarayaa uurkan mas-uuliyadiisa ma qaadi karo soo kuma dhihin waxaan iga soo daadi lacag soo kuma soo dhiibin ma doonaayo aniga uurkan ma doonaayo mid kale aniga adiga laba maalinaan ku kaxeeyey aan saleem isku raacnay khalad yaraa dhexdeena ka dhacay waxaad jecaal ma lagu tilmaami karo yaa khay dhibkaana leedahay qof aan levelkaaga ahayn markaad isku soo dhistid استيل هذا اصحان اسمه استيل اذو يليد سوق استاغن هي وهذا الحين يدوس وقف لعك ادا قبتت قلبي قلبي مهم على لعك كو واي جعلاتي جعلها يكسو دويس طلعت ما يكسو دويسني هذا انا واك جعلها اورا كلها هي وها اور كلها وعنك اما قسين واي دبي دقيقه واي دبي ادق موالنتاي سيده كو كانت انا ادق اسكو ليفل منين اور كاني وحنا كهليسيد الا ولا بهينا استرع رعنا قلدها دخدنا كدعي اسكي الا هذا محزمين lahayn ku siinayaa dhaqtarka tag ilmaha soo daadi qof bina aadan ayaa ka maqlin uurkani waxaan sheegaysaa please
حتى كبعد نسكيلو هنا سو عديد إنا كلنا وحان وقت كمان إحنا حدنا مري وين دماتي محا وحين وغدية بليز ما ضحى إيجا قصي حتى قف كوك جعل هاي جعل yes أفر بريء أصلا قلنا هلا بينا إحنا غلط كنا جعلك أكشي كيني سوا محي جعلك وحاول أنا كوش هذا كسين الأول عكو على تي وحاول قف كوك لو ضقف كوك كسألك حد ناس كفلان ولي قف راعم أوسكو أمين راعني خلاص كوجوين نلش هيد عن قلوا حواي عديك هذين كاس كسوك عدس بليز مردم بهرتي ده إيمان العق إن كوفلان إيشك المهن إيرسو دادي أبيك هادو مخلو حسم في دقيقة سوق كده وحسم فاي فمن كي قد أقعد أنا مريض لا بليز مردم بدقيقة يا مخلن أور كان إيشك على عل كان وحنا سيجي سكيلو وين ليفل كايا إسكراسو بليز ما ده حيجي قليل وحن أجعلك أتقن أنا أجعل وما قان الله بها بينا أسرع رعني خلاص هذا أنا كنا عياك أجعل مقول تلمام مكره كمان قبر مسكينة تهي وأوجه دعاء تهي يعني بليز أنا إفنت أسكتي هذا كبعين فضل مركا إيمانيس أصحان وحيسا ميسا أردن بعضون ما يعيس سؤال غادي إنها إيماني أبو وقتوغا في ملكي لأبو محاس بليز إسكي أسطر حدا دارت حتى إفر بعدين ومركو قدام بيسان كوشيو مردن با عنيقا هرتي ده إيمانين أور إمالا يعني إيوحنا كسي كيني سينا يا مغلن مركو قدام بيسان هرتي ده إما دهان نقو تعضو إلمان سو دادي بليز جدا والله بالله طلع ايموشنال انا قلنا والله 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 ور ازاكشي والله انا بناك جبنا ايموشنال وين قبل وين لسي جيست طب تمواي سيد عادي لايف جيلين وها وها وحلا جراي ماهن برانك ماهن وسيريس جيلين الله كركيس سلامت كعلي سيد عادي يا إنو قابل حرام تغاضى مركبنا إيه كادي أنا دا الدينة مركبنا واحد سوق لي فرحي السيد يا أكشي أي عيوان كودة دورنا يا أمضنا أوكي مركب عيوان كاني فرحي السيد أنا سكفان